الحمد لله وحده وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. وعن أبي موسى عبد الله بن قيس الأشعري رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى يبسط يده بالليل ليتوب مسيء النهار. صدق الله وصدق النبي الأمي الهاشمي المدني الكريم. درود شریف بوانت۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. بخشتا ہے گناہ عظیم بھی، لیکن ہماری نیکیاں سنبھال رکھتا ہے۔ ہم اسے بھول جاتے ہیں خوشیوں میں، وہ غموں میں بھی ہمارا خیال رکھتا ہے۔ اس کے گھر میں ہم دیر سے لوٹ آتے ہیں، وہ ہمارے حصے کا رزق نکال رکھتا ہے۔ جن کے گھر روشنی نہیں ہوتی، ان کے لیے بھی چاند تارے اچال رکھتا ہے۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچی 5 جون 2026 عیسوی، ذوالحج ءِ مبارکیں ماہ روگا ایں۔ ما اور شما جمعہ ءِ نمازا چہ پیسر مختصریں وقتے واسطہ قرآن و حدیث ءِ درس ءِ توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائینی۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین وتی اطاعت و فرمان برداریا چی راضی بی، اور اللہ رب العالمین گناہگاریں بندہا چی، عاصیا چی ناراض بی۔ وہدے کہ انسان اللہ تبارک و تعالی فرمان بردار باں، گڑا اللہ رب العالمین وتی نعمتانی، رحمتانی برساتا کاں، ہوراں دیم داں۔ اور وہدے کہ اللہ تبارک و تعالی نافرمانی زمین سرا زیادہ بی، گڑا اللہ تبارک و تعالی نیمگا چی مختلفیں قسما انسانانی سرا عذاب کاہنتی۔ کدی گرمی شکلا کاہاں، کدی قحط سالی صورتا کاہنتیں، کدی فقر و فاقہ شکلا کاہنتیں۔ مختلفیں قسما اللہ تبارک و تعالی عذاباں دیم داں، تاکہ انسان منی نیمگا رجوع بکاں، انسان منی کرا بیتیں توبہ بکاں اور منی اطاعت و فرمان برداری توکا وتی وقتارا بگوازینی۔ مثال کے طور پر انو ما گندگاں، ہر انسان گوشگائیں کہ گرمیں، سک گرمیں، ڈنا دراہگ نبی۔ ما کدی اے بھی نہ گوشتا کہ ما چنچو وتی گناہانی گرمیانی توکا مبتلا ہاں، بے نمازی گرمی توکا مبتلا ہاں، اللہ نافرمانی گرمیانی توکا مبتلا ہاں۔ اور اللہ رب العالمین آخرت ہر عذاب آرا کہ آودا بنائیں تا آئی را عذاب اکبر گوشاں، مزنیں عذاب گوشاں۔ آئی یک مثال دنیا توکا انسانانی واسطہ ایر کتا کہ آودے عذاب ای وڑینے۔ مثلاً ما شما حدیث توکا اش کتا کہ جہنم توکا اشتر قدیں زوم ما۔ نو اگر دنیا زوم مبوتیں، گڑا ما چون زانتا کہ زوم چیے؟ کدی اش کتا کہ جہنم توکا پلائیں اژدہائیں ماراں؟ اگر دنیا توکا مار مبوتیں، گڑا ما چون زانتگا کہ مار چیے؟ بالکل ہمے وڑا جہنم گرمی سختیں، بے انتہا سختیں۔ آئی آس وتی جاگہا، آئی گکارا بھی انسان برداشت کت نہ کنتیں۔ یکے آس ایں، یکے آس ایں، ہما گرمی گندے دورا چی محسوس بی، آ گکارا بھی انسان برداشت کت نہ کنتیں۔ اور اللہ تبارک و تعالی کہ دنیا گرمی گندے، ما شما ای گرمی توکا ہنے، ما گوشاں گرمیں، راہ روگ نبی، پاد سچنتیں، دیم سچگا ہاں، ای ہما گرمی یک گونڈیں مثالی، یک گونڈیں نمونہ ای اللہ تبارک و تعالی پیش دارگائیں کہ ای گرمی ہچ نہیں، جہنم گرمی اشیا چی 70 گنا زیادہ ہیں۔ نو آ جہنم گرمیا چی بچگے واسطہ اللہ رب العالمین مختلف قسم عبادات مارا گوشتگاں، اللہ وتی قرب ذریعہ گوشتگاں تاکہ انسان جہنم گرمیا چی ببچی۔ مثلاً دنیا توکا گرمی واسطہ ما لوگانا اے سی جناں، گاڑیانی توکا اے سی ما، لوگانا کولر جناں، پنکھہ انتظام کناں، سردیں آپ انتظام کناں، تاکہ ما دنیا گرمیا چی ببچاں۔ بالکل ہمے وڑا اللہ رب العالمین انسان واسطہ جہنما چی، جہنم گرمیا چی بچگے بھی انتظام فرمائیں تا۔ ہما انتظامانی توکا چی مرچی ما شمے دیما یکے بیان کناں کہ آئی را گوشن توبہ و استغفار۔ انسان وہدے کہ اللہ کرا توبہ کن، استغفار کن، وتی گناہانی سرا شرمندہ بی، گڑا اللہ رب العالمین وتی نعمتانی نزولا فرمائنی، اللہ رب العالمین وتی رحمتانا بندہ سرا دیم دنتے۔ جناب حضرت نوح علیہ الصلوۃ والسلام قومارا دعوت دیگائیں، اللہ نیمگا قوم مردمانا دعوت دیگائیں، کفرارا یلا بدیے، شرکارا یلا بدیے۔ گناہانا یلہ بدیے۔ لیکن حضرت نوح علیہ الصلوۃ والسلام قوم مردم حضرت نوح علیہ الصلوۃ والسلام گپانا نزوراں۔ اللہ رب العالمین گناہ سرا گناہ کناں، اللہ نافرمانیانی توکا مبتلا باں۔ نو اللہ رب العالمین اولی سرا کہ اشانی سرا عذاب دیم دنا، قحط سالی عذاب را دیم the. جناب حضرت نوح علیہ الصلوۃ والسلام قوم والا حضرت نوح علیہ الصلوۃ والسلام کرا رواں کہ اللہ پیغمبر، اللہ کرا دعا بکن کہ اللہ رب العالمین قحط سالیا را ختم بکن۔ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائنی، گناہ اولی سزا کہ اللہ رب العالمین دنتے، حبس اللہ عنہم المطر، اللہ رب العالمین ہورانا داری، جمرانا داری۔ وہدے کہ ہور نبی، جمر نیا، گڑا زمین سرا گرمی زیادہ بوگا لگیتے۔ دومی سزا اللہ رب العالمین دا نوح علیہ الصلوۃ والسلام قوم را داتے۔ فرمائتی، وأقام أرحام نسائهم 40 سنة۔ اللہ رب العالمین حضرت نوح علیہ الصلوۃ والسلام قوم توکا ہمینچو جنین اتاں، درسانا سنٹ بنائیں، 40 سالا تک اودا چک پیداک نبو۔ یعنی آ کہ گناہ کنا، گناہانی نحوست وجہ آنی جنیناں چی چک پیداک نبو، 40 سالا تک آ سنٹ بوتا۔ نو ہما قوم مردم، نو حضرت نوح علیہ الصلوۃ والسلام کہ دعوت شروع کنا، حضرت نوح علیہ الصلوۃ والسلام 950 سالا دعوت دا مردمانا، دعوت دا۔ نو آئی ای پشتا کہ قحط سالی گوستگا، ای سزا کہ اللہ پاک داتگا، ای وقت و زمانہ پدا ہمیں دورے توکا آتکو۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام کرا آتکا۔ تو جناب حضرت نوح علیہ الصلوۃ والسلام فرمائیں، او منی قوم مردماں، اگر شما لوٹے کہ ہور بی بی، قحط سالی ختم بی بی، شمے جنین چک و اولاد پیداک بکناں، گڑا استغفروا ربکم، شما اللہ کرا توبہ بکنے، وتی گناہانی معافیا بلوٹے۔ حتی یفتح علیکم ابواب نعمہ، تاکہ اللہ رب العالمین وتی نعمتانی دروازگاں شمے واسطہ پچ بکنتے، تاکہ اللہ نعمتانی دروازگ شمے واسطہ پچ بباں۔ استغفروا ربکم، اللہ کرا توبہ بکنے، گناہانی معافیا بلوٹے، کفر و شرکا چی اللہ کرا توبہ بکنے۔ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائنی، اللہ کرا توبہ و استغفار، اللہ رب العالمین اشیا چی رحمت دروازگانا پچ کن۔ وہدے کہ زمین سرا انسان وہدے کہ گناہ کنگا لگاں، گڑا اللہ رب العالمین وتی ناراضگیانا قحط سالی ذریعہ دیم داں، گرمی ذریعہ دیم داں، مردمانا گرمی توکا مبتلا کاں، تاکہ مردم اللہ نیمگا رجوع بکناں۔ اور ما گرمی توکا کہ مبتلا باں، مئے اولی سوچ، اولی فکر ہمے بی کہ ما اے سی بجیں لوگا۔ یعنی اے مئے ذہنا نے گرمی کیا آورتا بھئی؟ گرمی اللہ آورتا، اے مئے ذہن توکا نے ما اللہ کرا توبہ و استغفار بکناں، تاکہ اللہ رب العالمین اے گرمیا را ختم بکنتے۔ ہاں؟ اے مئے ذہن توکا کہ ما یک کولرے انتظامہ بکئیں، بلے اے مئے ذہن توکا نے ما اللہ کرا توبہ و استغفار بکناں، تاکہ اللہ رب العالمین اے گرمیا چی مارا بہ بچارینیتے۔ وہدے کہ ما قرآن کریم مطالعہ کناں، اللہ رب العالمین فرمائنی، استغفروا ربکم انہ کان غفارا۔ اللہ کرا توبہ بکنے، اللہ رب العالمین شمے گناہاں معاف کاں، اللہ غفار ذاتی۔ قرآن وہدے کہ شما وانے، یک لفظی کہ غفور، غفور معنی گناہانی معاف کنوک، اور یک لفظی کہ غفار، اور غفار معنی سب سے زیادہ گناہوں کو معاف کرنے والا۔ یعنی ہما ذات کہ آ مزنیں گناہاں معاف کن، ہما ذات کہ آ کسیں گناہاں بھی معاف کن۔ ہاں، یک گناہ انسان غلطی سرا کن اور یک گناہ انسان جان بوجھ کر کنتیں، اللہ رب العالمین ہما گناہ بھی معاف کن کہ آ غلطی سرا بوتا۔ اور غفار ہما ذات را گوشاں کہ یک گناہ جان بوجھ کر بوتا، اللہ آئی را بھی معاف کنتیں۔ یک گناہ ہمائیں کہ انسان ظاہرا کتا، مردماں ایشرا دیستا، اللہ آئی را بھی معاف کن۔ غفار ہما ذاتا را گوشاں کہ انسان چیرکائی یک گناہی کتا، کسا نہ دیستا، اللہ آئی را بھی معاف کنتیں۔ ایشرا گوشاں غفار۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام قوما را دعوت دا، استغفروا ربکم، اللہ کرا توبہ بکنے۔ پرچا؟ انہ کان غفارا، اللہ غفار ذاتی، اللہ شمے گناہاں معاف کنتیں۔ وہدے کہ انسان توبہ کن، گڑا اللہ رب العالمین گناہانی معافیا چی بات فرمائیتی، یرسل السماء علیکم مدرارا۔ اللہ رب العالمین آسمانا چی ہورانا دیم the, قطرہ قطرہ ہورانا دیم the, تاکہ شمے زمین سرسبز و شاداب بباں، تاکہ شمے مرتگیں زمین زندگ بباں، تاکہ شمے زمینا چی گرمی دربے، سردی فضا قائم ببیتیں۔ یرسل السماء علیکم مدرارا۔ اللہ رب العالمین توبہ و استغفار برکتا وتی رحمتانا، وتی ہورانا، جمرانا دیم دنتیں۔ اور دومی نمبر اللہ فرمائیں، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ۔ اللہ رب العالمین شمے مال و دولتانا توبہ و استغفار بدلا زیادہ کنتیں۔ توبہ و استغفار ذریعہ مال و دولت زیادہ باں۔ بنینا، اللہ رب العالمین شمے چک و اولادانا توبہ و استغفار برکتا بھی زیادہ کنتیں۔ انچو کہ ما اللہ کرا توبہ بکناں۔ یک انسانے آ ڈاکٹرانی کرا رو، چک نہ بوگا، اللہ کرا بیا، وتی گناہانی معافیا بلوٹ، دلا چی توبہ بکن اور اللہ کرا شرمندہ ببو، یا اللہ، ما پیسرا نماز نہ ونتا، مرچیا چی بعد ما نماز یلہ نہ دیں۔ ہاں؟ پیسرا ما اے گناہ کتا، مرچیا چی بعد ما اے گناہ توکا مبتلا نبی۔ اللہ رب العالمین وتی رحمتانی دروازگانا، وتی خزانہ دروازگانا پچ کنتیں، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ۔ گڑا اللہ رب العالمین تی مال و دولت توکا بھی برکت مان کن، اللہ تی چک و اولادانی توکا بھی برکت مان کن۔ اور سیمی نمبر اللہ رب العالمین فرمائیں، وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اور اللہ رب العالمین شمے پل و فروٹانی توکا بھی برکت مان کن۔ ہاں، ما اے نہر، اے جو ہر کسا کہ دیستگاں، انو جو نیستیں، کٹتگاں۔ چی وجہ؟ زمین ہمائیں، جاگہ ہمائیں، جو پرچہ بند بوتاں؟ ہاں؟ زمین ءِ چمگ پرچا بند بوتاں؟ بلائیں بلائیں تگر و جو پرچا بند بوتاں؟ اے انسانانی گناہ ءِ نحوست ءِ وجہ چی۔ گناہ وہدے کہ زیادہ باں، گڑا اللہ رب العالمین وتی رحمت ءِ دروازگانا بند کنتیں۔ ہاں؟ چہ اللہ ءِ رحمت ءِ دروازگ کسا نہ دیستگاں۔ اللہ رب العالمین کہ رحمت ءِ دروازگا بند کن، گڑا ہمے وڑیں مصیبت انسان ءِ سرا کیتیں۔ ہمے وڑیں عذاب انسان ءِ سرا کیتیں۔ بلے انسان پد اے نگوشی کہ منی گناہانی وجہ چی اے نحوست منی سرا اتکا، منی گناہانی وجہ چی اے سزا ما وتی زندگی ءِ توکا گندگا اوں۔ اناں، گپا دگہ نیمگیا تاب داں۔ بایدیں ما اللہ ءِ کرا شرمندہ بباں۔ ہاں؟ اے جمرانی آروک، ہورانی آروک، پل و فروٹانی توکا برکت مان کنوک اور زمینا چی چمگانی در کنوک، اے درست اللہ رب العالمین انت۔ آ کہ بند، اللہ بند کتگاں۔ بیا اللہ ءِ کرا توبہ بکن، وتی گناہانی معافیا بلوٹ، اللہ رب العالمین وتی رحمت ءِ دروازگانا پچ کنت۔ ہاں۔ وہدے کہ ما سورۃ الاعراف مطالعہ کناں، اللہ رب العالمین فرمائنی، ولو ان اہل القری آمنوا واتقوا، اگر بستی والا، علاقہ والا، کجام بھی علاقہ بہ بی، ایمان والا بباں، یعنی آ کلمہ وانوک بباں، مسلمان بباں، ہاں؟ کلمہ ونتا۔ ما بار بار اے گپا جئیں، مرچی ما نام مسلمان، اللہ گوشی آمنوا، یعنی پکائیں ایماندار بباں، کلمہ سرا عمل کنوک بباں۔ ولو ان اہل القری آمنوا، ایمان والا بباں، واتقوا، اللہ کرا ترسوک بباں، آنی دلانی توکا اللہ خوف مان ببی، گناہانی سرا شرمندہ بباں، گناہانی سربرا توبہ و استغفار کنوک بباں۔ قرآن کریم فرمائیں، لفتحنا علیہم برکات من السماء والارض۔ اور اللہ رب العالمین توبہ و استغفار برکتا آسمان رحمتانی دروازگا بھی پچ کن، زمین رحمت و برکاتانی دروازگانا بھی پچ کنتیں۔ انچو کہ ما اللہ کرا توبہ و استغفار بکناں۔ اللہ گوشی شما توبہ بکنے، ما آسمان برکاتاں پچ کناں۔ ہاں؟ آسمانا چی برکت کاہاں۔ ایشی ما گونڈے مثالی دئیں۔ بھئی، لین مبی، بجلی مبی، ای پنکھا چالو بی؟ تو ہمینچو کوشش بکن، بغیر لینا پنکھا چالو نبی۔ یکے ہمینچو سہولت پیداک بکن، لوگا اے سی جتا، ہرچی بجاں، لین مبی، ہاں، بجلی مبی، کرنٹ میتیں، اے سی چالو باں؟ کدی بھی نہ بنتیں، کدی نہ باں۔ گڑا ہمے وڑا اللہ رحمت، اللہ رحمت کہ آگے لوٹ واسطہ کم و بہانہ لوٹاں۔ ہاں؟ انچو کہ پنکھا چلگے واسطہ، اے سی چلگے واسطہ بجلی محتاجیں، ہمے وڑا انسان وہدے کہ اللہ رحمتانا لوٹی، گڑا اللہ رحمت توبہ و استغفار محتاجاں۔ یعنی انسان لوٹی کہ اللہ رحمت منی سرا بیا، ہاں، اللہ برکات دروازگ پچ بباں، گڑا انسان لوٹی توبہ و استغفار بکن، اللہ کرا توبہ بکن، اللہ رب العالمین برکاتانی دروازگانا پچ کنتے۔ ما وہدے کہ سورۃ المائدہ مطالعہ کناں، آودا بھی اللہ رب العالمین فرمائنی، ولو انہم اقاموا التوراۃ والانجیل وما انزل الیہم من ربہم۔ ہر مردمے، ہما زمانہ، ہر مردمے یہودی اصلیا تورات سرا عمل کنوک بباں، عیسائی انجیل سرا عمل کنوک بباں، اور کائنات مردم محمد عربی صلی اللہ علیہ وسلم سرا نازل بوتگیں قرآن سرا عمل کنوک بباں، اور اللہ رب العالمین چی کاں؟ رب العالمین فرمائیں، لأکلہم، اللہ رب العالمین آنا برزا چی بھی رزق وارینی، جالا چی بھی رزق وارینی، یعنی برزا چی اللہ رب العالمین رحمتانی دروازگاں، ہورانی دروازگاں پچ کن، اور زمینا را تو گندے کہ وتی توکا سرسبز و شادابی پیدا کنتیں۔ پرچا؟ انسان کہ اللہ بی، انچو کہ واجہ فرمائیں کہ من کان للہ کان اللہ لہ، تو اللہ ببو، اللہ تئی بیتی۔ ہاں؟ تو اللہ پیغامانی سرا، اللہ کلام سرا، اللہ حکمانی سرا عمل کنوک ببو، اللہ رب العالمین وتی رحمت و برکاتانی دروازگاں زمینا چی بھی پچ کاں، آسمانا چی بھی پچ کاں۔ انو ہر ملکا برو، ما کدی ملکانی کرا گوزانا، انچیں ملک بوتگاں، انچو سرسبز و شاداب بوتگاں نا، تو حیران بے۔ ہاں؟ کدی بچار باغانی توکا لیمبو حساب نہ بوتگاں، کدی زیتون حساب نہ بوتگاں، کدی شریں شریں مچ حساب نہ بوتگاں، کدی امبے درچک حساب نہ بوتگاں، برو آ جاگہ ویران ایں۔ ہاں؟ پرچا؟ ما صرف ہمیں گوشاں کہ آپ نہ بوتا، ہمیں واسطہ مرتا۔ پدا اے ما نہ سوچاں کہ آپ پرچا نہ بوتا۔ ہاں؟ آ گوشاں آپ چا نہ بوتا؟ کہ چمگ بند بوتگاں۔ بھئی چمگ چا بند بوتا؟ چمگ انسان گناہانی وجہ چہ بند بوتا۔ ہاں، کدی کدی نا ما موٹرا چالو کنے، آودا چی آپ پیدا کیں، بلے دیما آپ نیاگاں، چی واسطہ؟ وال بند ایں۔ ہاں؟ زمین توکا آپ باں، چمگ ہستیں، لیکن مے گناہانی وجہ چی آ چمگانا کچرہا گتا۔ مے گناہانی وجہ چی زمین چمگ وال بنداں۔ پرچا؟ انسان کہ گناہ سرا نا گناہ کاں، گڑا اللہ رب العالمین سزا دنتیں۔ اللہ نہ گوشی کہ من ترا سزا دیگا ہوں۔ ہاں؟ اللہ کدی کدی یک پتی، یک ماتی نا، چکا چی ناراض بی نا، چک ڈائریکٹ وت سمجھی، مرچی پت ای وڑیں، مرچی مات اے وڑیں ڈائریکٹ سمجھتی، گڑا اللہ رب العالمین کہ اے عذابانا دیم the کہ انسان وت بہ سمجھی۔ انچو کہ کدی یکے را ما سمجھارین، ما آئی را گوشاں، من ترا کمو گوشگا اوں، باز بہ سمجھ۔ گوشاں نہ گوشاں بھئی، من ترا کمو گوشگا اوں، باز بہ سمجھ۔ چے معنی؟ اللہ رب العالمین کمو گرمی دیم داتا، ما باز بہ سمجھاں۔ اللہ رب العالمین جوانی چمگانا بند کتا، کمو سزا داتا، انگا چاہ توکا چہ آپ دراگا ایں، انگا بورانی توکا چہ آپ دراگا ایں۔ ما باز بہ سمجھاں، اے ما فخر مکناں اے گپ سرا کہ منا پیسہ استی ما بورے جئیں، ہاں، 300 فٹا بورے جئیں، آپ کہتے نا، اے زمین مالک کئے بھئی؟ اللہ ایں۔ اگر اللہ بلوٹی ہما تئی گناہ نحوست وجہ زمین چمک کہ بند بوتاں، جو ختم بوتاں، خدا قسم ایں، اللہ دستا دیر نبی، اللہ بورے چمگانا بھی بند کنتے۔ برو انگو سیٹلائٹ نیمگا بچار۔ ہاں، کدی وڑ چہ انگو آپ چیا نی، انگو زمین برزیں۔ ارے کمبخت، کدی ای وڑ چیا نہ گوشے کہ مئے گناہانی وجہ چہ انگو آپ نی۔ زمین چاہے برزیں یا جہلیں، اللہ واسطہ۔ اچھا، کوہ بستریں یا کہ سیٹلائٹ زمین بستریں بھئی؟ کوہ بستریں نا، بلے کوہ برو جاگے جاگے آپ دراگا چیے واسطہ؟ حالانکہ برزیں، بایدیں در میں نا۔ اگر تئی گپ مطابق کہ اودے زمین برزیں، ہمیں وجہ چہ آپ در نے، اگر کوہ شتر آپ در میں۔ بلے اللہ کوہ چہ بھی چمگانا در کنگا پیش دارگ لوٹی۔ اے گپا تو کنگا ئے، اصل بنیادی وجہ آ نہیں۔ اصل بنیادی وجہ اشیں کہ مرچی انسان انچو گناہ توکا مبتلا ایں کہ آ وتی گناہ را گناہ نہ سمجھگا ایں۔ ہاں؟ بے نمازیں، بے نمازی را گناہ نہ سمجھگا ایں۔ دگرے حقا ورگا ایں، دگرے حق ورگا را گناہ نہ سمجھگا ایں۔ ہاں؟ یک مسلمانے را قتل کنگا ایں، آئی عزت و غیرتا را پامال کنگا ایں، ایشرا گناہ نہ سمجھگا ایں۔ اللہ ہمیں گناہانی وجہ چہ۔ اللہ اکبر۔ یکے وشیں گپے لکھتگا۔ باز وشیں گپے لکھتگ ات۔ گوشی کہ اے مسجد ءِ کہ پیش امام اشانی تنخواہ باری نا، مقتدی کدی ای بغلا کچینا، کدی ای بغلا کچینا۔ گوشی بھئی تو تنخواہ والا یہ 1000 تو بدے، 1000 آ بداں، 1000 آ بداں، پیش امام تنخواہ وت پورا بی، پورا بی نہ بی بھئی۔ یک مردم ماہ 80,000 تنخواہ گرگا ایں، 1000 کلدار وتی پیش امام را داتی چی بو؟ ہاں بھئی، ای 1000 کلدار وانچو بھی روانتی نا۔ 1000 کلدار پیش امام ءَ را نہ داں، بلے یک کسائی کاری نا گوکے کشگ ءِ واسطہ یہ 5000 کلدار داں۔ دانتی نہ دانتی بھئی، درست بگوشے۔ دانتی نا، پیش امام نماز وانگا ایں، آئی واسطہ 1000 کلدار نہ داں۔ من دروگ نہ بندگاں، من ادا نشتگاں گوشگاں۔ ہاں، ما پورا بھی نہ جست بکن، بگو یہ مسجد چنچو پیسہ در کے پیش امام واسطہ ترا گوشی گوں۔ 200، انچیں شریں سلامتی مردماں، تنخواہ والا مردماں 200 کلدار داں۔ شریں سلامتی مردم 1000 دیگ واسطہ تیار نہیں۔ نو نتیجہ گوش دار۔ تئی پیش امام ایں، ترا نماز وانینگا ایں، ترا سر و سوج کنگا ایں، ہاں، تئی مسجدا را سنبھالگا ایں۔ ایشیا را 1000 کلدار دیگ واسطہ تیار نہیں۔ کسائی کاری گوکے کشگ واسطہ آئیر چنچو دا بھئی؟ 5000 کلدار داں۔ تنا 5000 نہ داں، گوشتی بھی داں گو۔ دانتی نہ دانتی بھئی؟ گڑا ہما قوم توکا کہ پیش امام قدر آئی دل توکا مان نبی، پیش امام اہمیت آئی دل توکا مان نبی، گڑا آودا قوم واسطہ گڑا شریں رہنما در کے، ہاں؟ شریں عالم در کے، شریں راہ پیشداروک در کے، الا ہما قوم توکا پیش امام چی زیادہ کسائی را اہمیت دیگ بی، پیش امام قدرا چی زیادہ کسائی را قدر دیگ بی، پیش امام تنخواہ چی زیادہ کسائی را تو زیادہ پیسہ دیے، خدا قسم یا قوم توکا کسائی پیداک بیتے۔ ہاں، اے گپاں مفتا نہ کنگا اوں، کسائی پیداک بوگا نہ بوگا۔ شریں شریں نوج بے دیمے چکاں، تپنگ دستاں راہ سرا اوشتاں، ایشی سائیکل پگر، آئی سائیکل پرچا؟ پرچا ایشی قدرا نہ کنگا اے۔ اے نماز وانگا ایں۔ ہاں، تئی مسجد پیش، مسجد کئی لوگیں بھئی؟ اللہ لوگیں۔ دیما یکی لوٹی سنبھالگ واسطہ نا۔ گویا کہ اللہ ایشرا مقرر کتا، تو ایشرا کہ سنبھالے، ایشرا اہمیت دیے، پیش امام را عزت دیے، پیش امام احترام کنے، اور پیش امام دل کہ وش بی، اللہ رب العالمین شمارا چہ وش بی۔ ہاں، کسائی را زیادہ اہمیت دیگا اے۔ قاتل پیدا بوگا انا، پرچا؟ پرچا کہ ما پیش امام را اہمیت نہ دیاں، آئی را اہمیت دیگا۔ باز وشیں گپے لکھتگ ات۔ یعنی ما مرچی گناہ را، گناہ نحوست را گناہ نہ سمجھگاں۔ وہدے کہ گناہ زیادہ باں اور گناہ را گناہ سمجھگ نہ بیتیں، گڑا اللہ رب العالمین ہمے وڑا عذابانا دیم the. اللہ نگوشی عذابی، اللہ گوشی ما کمو گوشگاں، باز بسمجھ، دیمے عذاب گنتری نی بیتیں۔ دیمے سزا گنترینی بی کہ اللہ رب العالمین دنتیں۔ من گوشگا اتوں کہ انسان وہدی کہ توبہ و استغفار کن، گڑا اللہ رب العالمین وتی رحمتانی دروازگا پچ کنتیں، برکات دروازگانا پچ کن۔ حالانکہ بلائیں بلائیں، من تو الحمدللہ مسلماناں، بگوشے الحمدللہ۔ زورے گواں بگوشے الحمدللہ۔ ما مسلماناں، خدائے قسم، اللہ انچیں رحمانیں ذاتی، اللہ انچیں رحیمیں ذاتی، اللہ انچیں غفاریں ذاتی۔ بیا وہدے کہ ما سورۃ الانفال مطالعہ کننا، وہدے کہ کافراں اللہ نبی صلی اللہ علیہ وسلم آرا چیلنج دا، غلاف کعبہ آرا داشت و گوشتی، کعبہ چادری گت و داشت، گوشگا لگتا، اللهم إن كان هذا هو الحق من عندك۔ الہ العالمین، اگر محمد برحقیں پیغمبری تو دیم داتا، یعنی بجائے اشیا کہ وتی واسطہ ہدایت بلوٹاں، چی گوشتی؟ فامطر علینا حجارة من السماء۔ گڑا آسمانا چی مئے سرا ہورے آپے بدلا سنگے ہور بکا، مارا ہلاک و برباد بکا۔ یعنی غلاف کعبہ داشتا، اللہ کرا گوشگا، یا اللہ، اگر محمد حقیں، محمد سچائیں پیغمبری، گڑا مئے سرا سنگے ہور بکا۔ یعنی بدبختی، یعنی آخری درجہ۔ گڑا اللہ چی جواب دا؟ عذاب نیاگا۔ گڑا اللہ رب العالمین عذاب ندیگے دو وجہ بیان کو۔ یک وجہ شمارا گوشگاؤں۔ رب العالمین فرمائیں، وما كان الله معذبهم وهم يستغفرون۔ من اللہ رب العالمین ہما وقت تک اشانا عذاب نہ داں، جب تک آ وتی توبہ و استغفار یلا نہ دیاں۔ یعنی جب تک توبہ و استغفار کناں، بلی چاہے کفر توکا ہاں، بلی چاہے مشرکاں، شرک توکا ہاں۔ مفسرین کرام فرمائنا، علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرمائنی، وہدی کہ کافرنا بیت اللہ طواف کنا، آہاں، جیسا کہ ما گوشاں، اللهم اغفر لي، یا اللہ، منی گناہاں معاف بکن۔ کافراں ہمے وڑیں لفظے اللہ ءِ دیما گو، یا اللہ، مئے گناہاں معاف بکن۔ یا اللہ، مئے گناہاں معاف بکن۔ پدا ادا چی کہ چٹتاں، پدا بت پرستی شروع کو۔ بت پرستی و شرک نا، زمین ءِ سر ءِ مستریں گناہ شرک ایں۔ اچھا، ادا کہ چکر رگاتاں، چو بیت اللہ ءِ طواف کنگاتاں، یا اللہ مئے گناہاں معاف بکن، یا اللہ مئے گناہاں معاف بکن۔ اللہ فرمائیت، اے ٹیم ءَ گندے توبہ کنگا نا، ہمے وجہ ما اشانی سرا عذاب دیم نہ دیگا، ورنہ ما پیسرا دیری عذاب دیم داتگا۔ بلے اللہ چونکو، اللہ گونڈی گونڈی عذاب دیم the. ہمو جیسا کہ مئے کرا گرمی، ما گروگاں کہ گرمی نا، ہمے وڑیں عذاب اللہ دیم the. ہاں؟ قحط سالی عذاب اللہ دیم the, تاکہ آ بسمجھنتیں۔ لیکن وہدی کہ انسان دل ءِ توکا گناہ ءِ شوق کہ پیداک بی، جرم کنگ ءِ شوق کہ پیداک بی، دگرا را نقصان دیگ ءِ شوق کہ آئی دل ءِ توکا پیداک بی، نندیتی، جیسا کہ ما بلوچی ءِ توکا گوشاں کہ اشی ءِ دنتان ءِ کنڈن شیرکنی کپتا کجا یلہ داں؟ ہاں؟ ہمے وڑا دل ءِ توکا وہدی کہ گناہ و جرم و دگرا را نقصان دیگ ءِ گندے شوق پیداک بی نا، آ یلہ نبی۔ اور ہمے وڑا اللہ رب العالمین آہستہ، آہستہ، آہستہ انچو گینا، انچو گرفت کن۔ اللہ گوشی، سنستدرجهم من حيث لا يعلمون۔ ما شمارا مہلت دیگا ہاں، مہلت دیگا ہاں، بلے اچانک گندے مئے گرفت بے گڑا، ان بطش ربك لشدید۔ اللہ ءِ پکڑ، اللہ ءِ گرفت گڑا سخت ایں۔ اللہ گرگا کہ نا ڈائریکٹ گی۔ گڑا ہچ مہلت دیگ نبی۔ لہذا انسان آ وقت آگا چہ پیسر کہ اللہ ءِ نیمگا چہ عذاب بیاں، مردم توبہ و استغفار بکن۔ ہاں؟ گرمی، اللہ ءِ کرا توبہ و استغفار بکن۔ پریشان ئے، اللہ ءِ کرا توبہ و استغفار بکن۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ ءَ یک جنین آدمیا آئی دستا غلطی بو، محتاطیں الفاظ شمے دیما بیان کنگا۔ غلطی بو آئی دستا، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا آت، گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما ای گناہ کتا۔ ہاں؟ اللہ ءِ نبی، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم آئی را کہ ہما سزا دانا، اللہ نبی زانت کہ اے جنین آدم سچائیں دل ءِ گوما توبہ کنگا انت، سچائیں دل ءِ گوما، بلائیں گناہ کتگ اتے، سچائیں دل ءِ گوما توبہ کنگا انت، بلے آئی سرا ہما گناہ وجہ ما سزا کہ گوشی، شما زانے کہ چے گناہ کتگے۔ گڑا اللہ نبی حکم دا کہ اشرا رجم بکنے۔ چے بکنے بھئی؟ رجمی بکنے، سنگساری بکنے۔ اچھا، سنگسار کنگ بو، وفات کو۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے جنین آدم جنازہ وت شامل بو، جنازہ وانینگا روگا۔ جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ عرض کو، یا رسول اللہ، اے جنین آدم بلائیں غلطی کتگے، رجم کنگ بوتا، سنگسار کنگ بوتا، تو ایشی بھی نماز جنازہ روے۔ گڑا اللہ نبیا چونیں جوابے دا؟ اللہ نبیا فرمائیں، اے عمر، لو قسمت، اے عمر، اے جنینا انچو توبہ کتا اللہ کرا۔ کدی ما بھی توبہ کنا، یا اللہ میں گناہ معاف بکن۔ اے نا، اللہ نبیا فرمائیں، اے عمر، اے جنینا اللہ کرا انچو توبہ کتا، ہمینچو زیادہ توبہ کتا، دل اخلاص گوما توبہ کتا۔ واجہ فرمائیں، اے جنین آدم یکیں توبہ را تمامی مدینہ والانی سرا تقسیم بکنے، اللہ رب العالمین ہمیں جنین آدم توبہ وجہ درسانی گناہ معاف فرمائنتے۔ یعنی اللہ بلائیں بلائیں گناہانا معاف کنتے۔ ہاں؟ یکے گونڈی گناہ کتا، تئی خیالا گونڈو، بلے گونڈے نے۔ بلے بیا اللہ کرا توبہ بکن۔ ای وڑ مبی۔ جیسا کہ نا، قطرہ قطرہ کہ آپ رچی نا، بالٹی پر بیتے، پر بھی نبی۔ ہمیں وڑا گناہ سرا گناہ بی، گونڈی گونڈی گناہ بی۔ ای دل سیاہ چکری۔ دل کہ سیاہ چکری، پہ توبہ توفیق ترا نہ ملتے۔ ہاں؟ ما وتی ضمیر ءَ را بچاریں، ما وتی گریبان ءَ را بچاریں، بھئی منا چیا توبہ توفیق نہ ملگائیں؟ ما پرچا اللہ ءِ کرا معافی نہ لوٹگاؤں؟ آیا منی دل سیاہ نہ چکرتا زیادہ گناہ وجہ چی؟ بیا اللہ ءِ کرا توبہ بکاں، اللہ تی گناہانا معاف کاں۔ جناب حضرت حسن بصری رحمت اللہ علیہ کرا یک مردے ات، دیوان لگتا، مجلس لگتا۔ ان رجلا شکا الیہ الجدب، گوشتی، اے حسن، اے اللہ ءِ برگزیدیں بندہ، اللہ ءِ کرا توبہ بکن، اللہ رب العالمین مئے علاقہ ءِ قحط سالی ءَ را ختم بکن۔ حضرت حسن بصری ءَ گو، برو توبہ و استغفار بکنے، اللہ شمے قحط سالی ءَ ختم کن۔ دومی مردم ات، وشکا الیہ آخر والفقر، دگہ یکے ات محتاج اوں، رزق ءِ توکا برکت مان نیں۔ حضرت حسن بصری ءَ فرمائیں، برو توبہ و استغفار بکن، اللہ تی رزق ءِ توکا برکت مان کن۔ وشکا آخر قلة النسل، سیمیا شکایت کو، اے حسن، سور کتا ما، باز وقت و زمانہ گوستا، منارا چک و اولاد نہ بوگائیں۔ حضرت حسن بصری ءَ فرمائیں، برو توبہ و استغفار بکن۔ ہاں، دگہ یکے ات، درسانا گوشتی کہ بروئے توبہ و استغفار بکن۔ نو دیوان ءَ مردم نشتگا نا، یکیا جست کو، اے حسن بصری رحمت اللہ علیہ، اے چار مردم ات، ہر یکیا علیحدہ علیحدہ وتی ضرورتانا پیش کو، تو درسانا گو استغفار بکنے، توبہ بکنے۔ پرچا؟ حضرت حسن بصری ءَ فرمائیت، او دیوانے مردماں، شما زانا نہ زانے، اللہ رب العالمین ءَ اے چاریں مردمانی واسطہ فرمائینتا، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ ہاں؟ چک نہ بوگا، توبہ و استغفار بکن۔ ہور نہ بوگا، توبہ و استغفار بکن۔ ہما کھیتیارا کشگائے، سرسبز و شاداب نہ بوگائیں، زمین سورگیں، توبہ و استغفار بکن۔ تمامی گناہانی نحوست اللہ رب العالمین توبہ و استغفار بدلا ختم کن۔ اللہ رب العالمین خوشحالیانا مئے گو شمے مقدر بنائینیتیں۔ حضرت حسن بصری ءَ فرمائیں، ہمے واسطہ ما ایشان ہر یکیا را گو بروئے توبہ و استغفار بکن۔ ما انسان سستاں توبہ کنگا۔ بلے اللہ چونی آخری حدیثیں۔ جناب حضرت ابو موسیٰ نام انت، چو ابو موسیٰ اشعری گوشاں، ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ۔ اے صحابی نام حضرت عبداللہ ابن قیس رضی اللہ تعالی عنہ۔ گوشی اللہ نبی فرمائیں، ان اللہ تعالی یبسط یدہ باللیل لیتوب مسیء النہار۔ اللہ رب العالمین شپے ٹیمبا وتی رحمت دستارا دراج کنتیں۔ منی دست داشت کہ پیدا کنا، اللہ پر چونیں دستی۔ ہاں؟ اللہ شان مطابق دست، اللہ بزن چونیں نے۔ ہاں۔ یک بزرگ فرمائنی کہ امام نووی رحمت اللہ علیہ فرمائنی کہ اشیا چہ مراد کہ اللہ شپے ٹیمبا وتی رحمت دستارا دراج کنتیں، وتی مغفرت و بخشش دستارا دراج کنتیں۔ کدی کدی نہ مغفرت سیلاب پیدا کیں، گویا کہ اللہ رب العالمین شپے ٹیمبا وتی رحمت دریائے سیلاب کنتیں مردمانی سرا۔ پدا اللہ رب العالمین دستاناں دراج کنگا ایں رحمت، پرچا؟ لیتوب مسیء النہار، تاکہ اللہ کرا ہما مردم بے توبہ بکاں کہ آیا تمامی روچا گناہ کتا۔ یعنی صحبہ بگر بیگاہ تک یک گناہ کتا، اللہ شپے ٹیمبا دسترا دراج کن، بیا منی کرا توبہ بکن، بیا معافی بلوٹ۔ اچھا تنا شپا انا۔ دیما واجہ فرمائیں، ویبسط یدہ بالنہار۔ اے وڑیں گناہگار منی عزیزاں بھی ہستیں۔ روچا، اے وڑیں بھی مردم ہستیں نا۔ روچا تو گندگائے سلامتی مردمی، لیکن شپے وقتی بھی، شپے 1 بجو، 2 بجو، 3 بج بھی، لوگا چی در کے گناہ واسطہ، دزی واسطہ، گڑا اللہ رب العالمین روچے ٹیمبا اے گناہگار واسطہ بھی دستارا دراج کاں، لیتوب مسیء اللیل، تاکہ شپے گناہگار بیتیں روچا توبہ بکاں۔ اللہ دوئیں ٹیمبا دستانا دراج کن، شپا بھی، روچا بھی۔ شپا روچے گناہگارانی واسطہ اور روچا شپے گناہگارانی واسطہ۔ بلے کئے کہ اللہ دربارا بیتیں؟ ہاں؟ اللہ انتظار آئیں چوشیں مردمی ہاں کہ اللہ کرا بیتی توبہ بکن، وتی گناہانی معافی اللہ کرا بلوٹی۔ منی محترمیں دوستاں، ہر سزا، یہاں تک اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، راہ روگائے ترا کنٹگی لگے، بزاں کہ منی یک گونڈیں غلطی و خطائے بوتا کہ کنٹگ منا لگتا، وسترا و من نہ لگتا۔ ہاں۔ کدی کدی نہ یکی گوشی، ای گڑا ای پلانی بلائیں بزرگی اللہ والئی، ہاں، ایشی سرا ای مصیبت پرچا اتکا؟ مصیبت دو وجہ چہ کہتے ہیں۔ یکی انسان گناہ کے زیادہ باں، اللہ مصیبت را دیم the. اور کدی اللہ رب العالمین وتی نیکیں بنداں چو پیغمبرانی سرا بھی آزمائش اتکا۔ اتکا نہ اتکا بھئی؟ پیغمبرانی سرا بھی مصیبت اتکا، پیغمبرانی سرا بھی اللہ امتحان دیم داتا۔ پرچا؟ نیکیں مردمانی سرا وہدے کہ آزمائش کہاں، مصیبت کہاں، ضروری نہیں کہ آ گناہگار بہ بی، بلکہ اللہ رب العالمین ہمیں مصیبت وجہ آئیے درجاتانا بلند و بالا کنتے، بلند کنتے۔ حضرت قتادہ رحمت اللہ علیہ فرمائنی، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت ہیں، گوشی وہدے کہ قیامت روچ بی نا، اللہ رب العالمین نمازی را توار کن، نمازی ثوابانا اللہ طول کن داں، گوشی ایتی ثواباں۔ ہاں؟ اچھا، صدقہ والا کہ اللہ آئی ثوابانا طول کن داں، لیکن یک مردمی کہ کیا دنیا توکا مصیبت زدہ بوتا، ہاں؟ آئی وتی زندگی فقر و فاقہ توکا گوازینتا، بلے اللہ اطاعت و فرمان برداری یلہ نہ داتا۔ واجہ فرمائیں، کاد الفقر ان یکون کفرا۔ کدی کدی نہ انسان محتاج بی، بزگ بی، غریب بی، گندی اے دگرانا چمی شیکی شیکیاں درتکگاں، آئی شریں سیکلے گوں، آئی شریں گاڑی گوں، پلانی شریں لوگے توکائیں، منارا ہچ نہیں، من غریبی ہوں۔ گڑا روتی یک انچیں قدمے بلائیں چست کاں، انچیں غلطی کاں، چاہے یک کشگی بہ بی۔ ہاں؟ گوشی بس منا پیسہ رسگا، 50 لکھ کلدار پلانی بکش، من کشی۔ ہاں؟ تاکہ من سیر بہ بیں۔ واجہ فرمائیں، کاد الفقر ان یکون کفرا۔ یاد بکنے، اے فقر و محتاجی انسانا کفر توکا مبتلا کنتے۔ ہاں؟ مسلمان فقر وجہا عیسائی بی، بوگائیں نہ بوگائیں؟ مسلمان فقر و محتاجی وجہا چی روتی یہودی بی۔ مسلمان فقر و فاقہ وجہا چی روتی اسلام خلاف کار کنتے، قادیانی بیتے۔ واجہ فرمائے، کاد الفقر ان یکون کفرا۔ بلے اگر یک مردمے فقیریں، بزگیں، محتاجیں، اشی دیگائیں، آئی دیگائیں، لیکن صبری کو، ہاں؟ صبری کو اور اللہ اطاعت و فرمانبرداری یلہ ندا۔ سبحان اللہ۔ منی محترمیں دوستاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر عمل حساب و بدلہ تول کنگ بی تو دیگ بی، وزن کنگ بی دیگ بی، لیکن اے فقیر، رب العالمین فرمائیں، انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ اللہ رب العالمین اے فقیرا را، اے محتاجا را، اے مصیبت زدہ را، اللہ رب العالمین قیامت روچا وتی رحمت چادرا را چیر گیجی۔ او دنیا توکے فقیر، بیا ہر بدلہ، ہر انعامی زرت کنے منی رحمت دریا چی بزور۔ یعنی بغیر حساب و کتاب اللہ عطا کنتے۔ گڑا کدی مصیبت کے، دو وجہ من گو مصیبت کے، کدی انسان گناہ وجہ چی، کدی اللہ رب العالمین مسلمان سرا کہ مصیبت کاری، آئیے درجاتانا برز کنتے۔ اللہ رب العالمین منا شمارا ای نصیحتانی سرا عمل کنگے توفیق بداں۔ اللہ رب العالمین ہر وحدہ منا شمارا توبہ و استغفار کنگے توفیق عطا بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔